امریکا، بریتانیا، فرانسا و آلمانیا پیشوازی لدرشکرنا گربستنا ورا حکومت سوریه و صدی کرنا و خواستنا تبلیبونه که آشتیانه یا روجاوی کردستان و سوریه چه ببه. اما وزیر دروین وان ولاتان داخویانی یک بلاف کرنا گوتنا او داخازش همو آلیان دیکن که به تمامی پابند یا گربسته بن داخاز جالین دروژ دیکن که جبوی کم کرنا آلوزیان تبلیویه چه نکن ده داخویانی دا تکزیل سر بجی کرنا رکفتنا اجدی مهی دنابر اسد و شامی دا هدیه کرن وزیر وان ولاتن پسنا رولا حسده جی کرنا ده تک برنا داعش دا رئیس نواف خلیل سروک ناوندا کردیا لکولینان لبخمه جالمانیا لگل ما رئیس نواف دن باش تجی بهیست کو مثلا که دیار کلی اکبر اینها گوت کو اف دو جارا ترامپ و شرع بهورا باخوون ترامپ سروکی امریکا و هر بحثا روشی کرنا اما سروکاتی سوریه دی بیجه بحثا تبلیغ کرنه و پسنا بجی کرنا اولهیه کرنا شروفیا و چه لسروان دو پیوندیان و تشتیکو مثلا سروکاتی سوریه بحث کریا يعني سرقت دم باش بتوج بهمو قدارو بسرا سوري وراغاندنا سوري وبيرج راغاندنا سعودي ويا قطري ويا تركي دنيا قشي ددن خياكرن بشتفاني شرا وراستيك تي هي يعني بشتفانيا شرا جادي فا دولتاي وجادي بشكي امريكا هي ليه امريكا مروكار بيجي ترامب دنيا زكاتيه نزكاتيه كي بتشافي توماس بارك هي ونزكاتيه تيجي بلكي بتشافي لينزي جراهام وفان هولن وكسيتي دي ناخذ بلز باوريه بكسكي جهاديست وسلفيست وبشكيش قاعده وبشكيش داعش بوكي قمزان محمد جولاني وخد بيجي يعني احمد الشرع يعني بشويكي قال لك فكري بيجي از عودي روكا خوجي تشتكي لي بيشمان تشتكي جرينغنا لسوريا تشدبه وافقف وشوا بين سكناندن بتايبت ريشي جفا حيجدا جروب نافي وزارة برافانية الواحد يكرن وبيشقرتيا بهامبايا دولتها تركي ديك يعني تركي دفي ريش ورودان تشيدبن راس راس دنافا هندري ديش بويلوجي جا وقتي اف دولة بحثة رولا هزه سوريا ديمقراطيك ديتك برنا داعش برنا دستي باور دكم شو ناخذ نافكن لتبد زانن جيكيليكا بيشي درولا تركي دي روشا تنديه وافكسي هاتن سلفي وجهادي شنو وانا جيرولا تركي شقاسي خرابه ده انجام ده تشتي حتى نهابويه هين دو خياكرن قدستي تركي دريجه وتركي ناخذه شربه سكران دجبر وقت نقول باشا هجدا جروبن یک نواف يعني او هجدا جروبين تا بحث كر ايروجي ارش کرنا لچنافچن کوباني امريكا يا هر لسريا خويا وشاندك جنها للشامية اما اوروبا چد بيجا ما تقول بوخمي اوروبيين كو خود دوستين كردان ديتن شاندن روجاوي كردستان اما لاتين خوين ويدر نظام چلي دكرن او چما بيدنگن از سر تشتي هي بيجم ترامب بتايبت روش وكي هي براستي بيجيدي وبحورد كم جي لينزي جراهام كسيدي سيناتا كارن في روش بيجينين بيدروي توماس بارك كاز في بيجن توماس بارك دروا سروكي امريكا ديك يعني جاليه داعش به يا جاليه حكومتها شرب افروش بيجيدي كاري دستيوردان التركي جيب سكنينه وكاري شرجي بسكنينه راسي دفي مسألة دي رولا سروک امریکا گله گرینگوز باور دکم هولدانی هنجادی کردا و دوست کردا جی گف راستی شوی کی چه شوی به چه بهای بگه سروک امریکا گبه به اروپا برده یعنی امریکا بیجه اروپا دو چوپینه او کسی دوست کردا راستی ای کسایتی بن ای پارلمانتر بن ای پارلمانتری انهان برین روزنامه‌وانن رول کوانی گلک باشه دشوپینن پیشگرتیت کن علیکاریت کن هاو دبن گوکی کاری بن لوبی کی چکن لید دستلاتداری ده نل آلمانیا و نل دولت ده زیاده کسی کی پیشگرتی اول بریدت کری یعنی آلمانیا شخوا پیشگرتی کی به همپاش حکومت ترکیه که کی سر دستلاتداری به یعنی کیل آلمانیا دستلاتدار به پیشگرتی حکومت ترکیه فرانسه هاو ده رول کی بلیزه
نابين كاري بك امريكا يورو لي يعني بيزار نابه عاجز نابه لي تدي يا سركه كارفي مجاري بتمامتي جار سربك وريل بر دستيورداني تركي اي بهمبا يك نسكني نجد حزارو دوازده حتى بتايبت حزارو دوازده حتى انها رولا خراب رولا سركه ورولا كيك جزين نواف بخازر وشير نات شاكي دن هيا يعني جبوي دلم ملات رحد با لگوری تجی وکا سروکی ناوندک کردی یا باش بچه رازی به پشتی هفقاس شهیدان پشتی هفقاس شر و زحمتیان و فلانه لگوری و خواندن و لکولین ناونداوه دا خویانین امریکا خویانه هلوسته اوروپا جی دیارن شخوا ترکیه و حکومت شامی جی تشتین خواه گوتنه یا باش کرد بچه رازی بنها یا باش نها یک جیتشتی هری زحمت نش بو کرداتنی جبو کردا جبو اروپا جبو کانادا جبو دانمارک جبو اسرائیل جبو هر کسی و سروک امریکا چیت فکره و چا دانستانن پر بکرن یعنی گه توماس بارک کار دونالد ترامپ قانع بکی ایری شاگل حمسی چه بو جالیه عنصرکی کسایتیه کیش امن العام قده ما هيويد ناف امن العام دي درباسي اودي بي عسكري امريكي كشتنه توماس بارك كاربي قانا بك يكي داعش تلقى نداعش افسروا كامريكا ايه بحثا يعني بدفي از جريلاند از بستينم وهيد بدفي از كندا بكم بشكي امريكا يا جاتا بيجي كي قال لك زحمه دانستاندن بكساتي كلوري دفينا بريده كرد بهمت شورنا ازانم يعني سروكي جنرال مصدوم عبدي راستراس شيوراوي بسروك برزاني رهيب بسروك نيشيرفان برزاني رهيب بسروك بافل طالباني رهيب بسروك ريبري كرداري بريفبرين يعني هذه السياسيه كرداديه وقت ماف تشتكي خزائيه روجافاي كردستاني حرسي يعني قالك تماشاوي درفي روجافا نزانن روجافا سي برچه نوک باشور پرچاکی هم گرتی روجافا نوک باشور همو کردن یعنی دوری کرداجی عرب و سریان و بکاته دیده دنه وقت ماف بیجن فدرالی لی وقت امکان وقت شیور يعني آلية كردستان هرما كردستان جي بوي كيرانه جي اقربس شبه و جرسري فرصة كل شبه كيك نواف نها هذه مديان نزيكي حکومت سوریه گوتی لحف کرن چه بویا؟ حسده دل نوا گندو گندوارن در دورا باجاران بجیبه با نواندا باجاران ده هزین آسایشا نافخوین سر بوازارت نافخویا سوریه لی بجیبه بن تشتکی ها ممکنه نها تشتي سركه اف درباسي روجواي كردستاني نبن و اف هزا لشكريه يعني قصديبه يا بيجي يا بيجو وبمينن يعني يا سركه اف درباس نبن جبر اف جماعه درباسي كببن ويخرابكن ويبدزن ويبكوجن يعني انا د حتى دراج عندنا جانا بحمدي بخستك دراج عندنا رجيم يدرسه وكن من الرقه تالان هاتی کرن لشدادی هاتی تالان کرن افدراگ هندنا حکومت شرع ده وقت مگوجانا به حمدی و یعنی نگت خوازن آخفتن تین کرن گنما کارن رجل برم کرن ایجا چاق در باسی روجوای کردستان بن دبش هنه بشه کی گریدای قصدی وصایش يعني وقت هزه کی گشتی هزه لشکری و چاوا دانستان بلی بشه دگ برا حکومت شرع دبیجه ام دخوازم مسئله چارەسەر بکەن نەبقە سەدرێ مانیشاندا کوردی ئامادەیە ji 26 نیسان 2025 de ew wê biryarê bide û piştgirtî wê ji Qesedê hebû piştgirtî wê ji Herêma Kurdistan Iraqê hebû piştgirtî wê ji Rojhilat û wê ji Bakur û Rojhilatê hebe Qesed û General Mazlûm karin tiştê giştî bêjin lêşan de Kurdî heye heta niha نهاتی پیشوازی کردن شامی و هولدان هیه یکیتیا کرداجی خراب کن وقت نمونه اسعد الشیبانی به برز حمد اسماعیل سروکی انا کسرا خبیله برسیله کی خوش گودار کرد ام پابندی وی کنه گه شاندا ما پاور هولدان گمارجی هبتیده و دسر جیت بگمانو کمگود رولا دولتا ترکی گیان ها گل دور پیچ کرنا کوبانت نره باشه دي نب ما في كرداري دل دجي قصبي لي تشبا دري قرتيه دري فك كردي باكر كردي اوروبا امكانو درفت هنا ام علي كاربن تشتي بيويجي خلقي كوباني بشينن يعني برا دولتها ترك برا حكومتها برا حكومتها اكبات تشتكي علي كاريه ندى بس دري فك برا دولتها ترك نتيجه يا كردادك نتيجه قال لي كردك و
سینور وکر سینور به وکرن و علیکاریش در وجی به و علیکاریش باکوری کردستانه و علیکاری حتی باشور کردستانه شمو دور داره لی دولت آتر دجمنایا گلی کرد که و دولت آتر خواست دستکفتی گلی کرد روجاوا تک ببه و بگمان گیش دستی در که لهر درجه که دستکفتی که و دستیوردانه بکش بوده که گلک سپاس که نواف خلیل سروک نواندا کردیا لکولنان جبوخ ما آلمانیای تلگل مبوی دم باش